सोरन मौला के रसूल की सोरन मौला के जिसकी चूंदर रंगती हो सो धन धनवा के भाग आज रंग है मां रंग है आज रंग है मां रंग है आज रंग है मां रंग है आज रंग है
Shah
كان محمد أبا أحد من رجالكم رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. اے اللہ یہ تیرے محبوبین کی محفل ہے تو اس کو قبول فرما. اے اللہ اپنے محبوبین کے فیضان سے تو ہمیں مالامال فرما. اس میں جو لغزشیں ہوئی اپنے محبوبین کے وسیلے سے تو اسے